ويا الريال، سقف ملعبكم وقع. هاي الريال. حمس حمسوكم امس. الاسياد. سقف ملعبكم وقع. هاي الريال. راح اسولف عن اللعب وعن الحصان، عن ريمونتادا لاحت بالفشل، تالي خمسة كلوها من الارسنال، تالي خمسة كلوها من الارسنال، طلعوا مدريد من دوري الابطال، سقف ملعبكم وقع. هاي الريال. حمس حمسوكم امس. الارسنال. او سقف ملعبكم وقع. هاي الريال. الغلطة الوحيدة بريال مدريد هو بيلينغهام مزين، بس لو اندريك مزين.